أعوذ بالله من الشيطان الرجيم. Qophii gorsa waliigalaa sagantaa kana keessatti barnoota ulamaa'aa, gorsa daa'iwwanii fi muhaadaraa sheekota adda addaatiin qophaawanitu isinitti dhihaata. Qophii gorsa waliigalaa waliigalaa waliigalaa. Yaa kanneen jaalattan waan inni muudeemu fuula keetiifuu rabbii kee qunnamu nicmaa jannataa haana gayaan dandamu dachii samii keeysatti akkaan jaalatamu hojiitee keeysatti barakaan kaayamu yoo nifi jaalattee waan hin ammaymu osoo nama miinen gali qara qabrii imaana nu guute sabriin nu jaaree arjummaan keen dhumu rabbi nu gargaare imaana nu guute sabriin nu jaaree. Qophii gorsa waliigalaa. بسم الله، الحمد لله، ثم الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، يقول المولى تبارك وتعالى: الحمد لله رب قدان سبحانه وتعالى وننجل يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. موضوع إيمانا كدبر سنرتي واصل التجرة. موضوع إيمانا جتشون إيمانا في إسلام من نملك مسلمة جتشو في نملك إيمانا قبل جتشون ما لنا الدجرتي. إسلام ما جتشون اسم جامع مقاولك أبتاتي. إيمان جتشون هو شيء خاصة وأنتك تقبع لا يعرفه أحد إلا ما ظهر منها ومرة ملك نمني برو إرام بينه إلا الله الواحد القهار. ربي قدا قدا تهسم نمني تكو إسا صومو إسا صلاة إسا مسجد الأفو يوغرتي مسلمة جتان أمو هدو مسجد الدبو إسا يوغرتي. إذا رأيتم الرجل رسول الله عليه الصلاة والسلام مال يونا ما تكو أرجتان يعتاد المساجد أكان أداء قلتي مسجد ربي تي كان أبا من يو أجرتان فاشهدوا له بالإيمان. إيمان إسا رقابها نمن سنة ما إيمان جدا رقابها في ويا الندوي. رسول الله عليه الصلاة والسلام مالجد أنتم شهداء الله في الأرض. إسر رقوة ربيتي دتشيتنا كيست. رسول الله عليه الصلاة والسلام مر عليه بالجنازة وهي إيمانا كان الرد جنازة أنت كرسول الرلفته فقام عليه رسول جنازة سنفين رابته فأثنوا عليه خيرا. الله أبلو أبلو الدؤه كأكنا يوكان أبلو أبلو تندؤه برنا من جياتي نم أولاد نم رحمة ما تنسو نم هذا فباتولو نم إلما نمات كل قوين يجرني فارسا ما شاء الله وجبت سبت تفجر رسول الله عليه الصلاة والسلام. ثم مروا بأخرى إيجاسي قرتي جنازة برات للرسول الرلفني عليه الصلاة والسلام. إيجاسي الراحة سوا بر أبلوتك مجرمة يو كان أبلوتك مجرم تتي تأكنا تأكنا تكراكو تتأولا تنم ولنجت تنميمة نم ربي أبارتك جرانيت الراحة سوا. فقال له رسول الله صلى الله عليه وسلم وجبت سبت تفجر رسول الله عليه الصلاة والسلام. إيمانا في قرتي مسلم ما وان التدانجرت. إيجا سني رسول الله عليه الصلاة والسلام وتير السحاب دي نمي فتني تكو قافته يا رسول الله نمي تكو الراحة سواني فأثنوا عليه خيرا قارير دبتني فقلت له وجبت نما قارير راها سوان جنازة سن ليرة أو دبرتي تأو سبت تفجت. إيجا سي كبير الله التلفني الراحة سواني فقلت له وجبت سبت تفجت. وما وجبت يا رسول الله مالت سبت فينا مكان نما إسن غاري رادوبة توردتشي Ollaan namni beeku macrifaa qabu abaluun kun nama khayrii jettanii irraa haasoftan khayriyyummaan sun rabbi biraa isaa dhufte jaalala warri duniyaa isa jaalatu rabbiin subhaanahu wa ta'aalaa nama tokko yoo jaalate jedhe rasuulli alayhi salaatu wassalaam jibriilitti hima jibriil warra samaa'itti hima jaalalti isaa samaa'ii kee diriirti eegasii achirraa warra dachitti himanii warri dachiillee nin jaalata namichaa kana khayrii malee hamtuun isaan haasawamtu kanaafuu gartee namicha isin gaarii irraa dubbattan san ka isin khayrii irraa dubbattan san ka isin arjummaa irraa dubbattan san ka isin rahima maxxansuu irraa dubbattan san ka community islaamaa walitti qaba jettanii irraa dubbattan san wajabat lahu aljanna jannatatu isaa qophaa'e jedheen nama isin gartee ammootunuu mujrima haadha abbaan beeku rabbin beeku ollaan beeku naman beeku nama kaleessa waliin jiraaten beeku ka har'a waliin jiru hin beeku garuma bubbeen bubbiftee bubbisaa badi haa badu kun faayidaan qabu jettaniin san wajabat lahu nnaar inni nama mujrima nama qaata rabbiin jibbee jibriilitti himee warri samaa'itti jibriil himee warri samaa'illeen jibbee jibbanti isa samaa'ii keessallee diriirte eegasii jibbanti warra lafallee dhuftee warri lafalleen jibbe sun warra jahannamii ka rabbilleen jibbe isaa jedheen nama armaa namni jaalatu rabbilleen hin jaalata nama nama walitti qabu ka gartee community islaamaa walitti qabu nama iimaana qabu islaamnilleen hin jaalata nama waa firfirsu ka waa addaan qoodu ka waa balleessu nama rabbi samiillee jibbe ka warri samii jibbe warri dachiilleen jibba kanaafuu rasuulli alayhi salaatu wassalaam maal jedhe antum shuhadaa'u llaahi fil ardi isin ragoowwan rabbiiti dachii tana keessatti rabbiin azoo beeku huwa yaclam ragaan barbaadu ammoo ragaa nu godhe maaliif qalbii teenya tana sabachiisuuf Sittiin haasa'u jira dhageettii teenaa kenn kan daawwachuu jirtu kun TBN. هو يعلم أكم بك ربي سبحانه وتعالى مع ذلك بيكو إساتي ولين رقانو قولي مال نهند ربي كأن ندبسونا من رؤية قرآن ربي يودي بنا حرفي بقى جرم تتنا نمو قرتيو حروفك أو ألف باء جتجل قبضة تربين كتاب إساق إذا جلق بربين بسملان جلق به بسم الله الرحمن الرحيم ما عرف بسم الله تنجلق به حرفي تنتو حرفي رقاتي حرفي مسكريتي رقاتي رقا ربي تدبينتون تناف ربي بقى جلق به ويتربي سبحانه وتعالى عالم الضرة أومي ورد الشرع وكان قوتت أومي مخلوق أساكن مرا أومي آخر مخلوق أوان أمي ربي آدم أمي ويا جمعة بعد عصري كما ثبت في صحيح مسلم إيغا سنين بود آدم إسلاما أكما ربي جدو آدم مسلمة فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم أكما ربي جدو سن دوبا ويتأومي ربي دويد آدم الرتباسي ilmaan aadam kana cufa gartee duyda abbaa isaanii irratti baase وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم ألست بربكم قالوا بلى ويتربين باس إلمان آدم تنا روح إسي قوتو دويد أبا إساني آدم الرد أكنا باسد قوتو إساني كدقيا خالق الخلق بلا واسطة اتلال برب أزو جبريل التن إرجن odoo malaayikaa takka ittiin ergin ifii isaati itti lallabe yaa makhluuqa yaa ilmaan aadam alastu birabbikum an rabbii keessan hin taane jedhee gaafate adoo gaafas silaa na'am jedhanii didan qaaluu jedhaniin balaa e ati rabbii keenna situ khaaliqa keenna situ nu uume sin nu argamsiise yaa rabbi ati khaaliqa keenna jedhe namuu guyyaa san rabbal caalamiin haa jawaabe deebii kenne gaafin rabbii sun achitti hin hafne ansarii argatte qaaluu balaa ee ati rabbii kennaa ati khaaliqa kennaa jedhee namuu guyyaa san rabbitti kenne jecha kana fudhate rabbiin raga nu jecha san jedhu Qur'aanni rabbii gartee qaraanee itti rabne rabbiin sanirratti geeffachuu ka dandayu arsala rusula ergamtoota erge wa anzala alkutuba kitaaba buuse eegasii garii kennallee gariirra ragaa godhe duuba وهذا هو الإيمان رجال الرت قلت قياك يا ما أكنوا واكن أكا إسنين جنف جل ربين إنما أشرك آباؤنا نتي إلمان كشركي يقول أبوتا كنا نشركي أبوتا الراد يا رب أتني في نوت ندفني كتابة نوت نبوفني نبيين نوت نرجني أكمل إنه عذاب دجتشو أكن جنف كناف ربين كتابة بوزيد إرجمتوتا إرجي إسلام ما يشندب أكلت اسم جامع إيمان يجوا وان خاص إيت ربين إفتشال أنا ما كيستي بيكو أحكام جناء الإسلامي دقدمي تربة كيستي وفرأتي واني خاص إيه تنمني ظاهرا إن مرة بينه وعلامة أبلونكم مسلمة تمالي مؤمن يجوا نندت مؤمنون من خاص والرب قفتي سكيسب بيكو مؤمنة أبلونكم بر محمدين كأنكم مؤمنة على فاكهتين جت انتو ما عرف مؤمنة ربك الله بيك مسلم ما رجع بعتف وهو يشهد ويصلي ويصوم أكت ظاهر أجرتت ويزكي لم يكون إن صوم إن صلاة زكاة باسا إن صدقة وهو مسلم مسلم ما يسكت الرجع إيمان حقيقة ربك أوف بيك مع ذلك المنافق اللي وانا كان عند لقى آخر يا ربنا ما قدام فوه سند في قدام فوه من سأرجم ماله قويا أرلاك أنا كيسة تجرتي مكان إسلام ما اسم جامع نمو باتي دي متان ما شاء الله هيا دوب إخواني إيجا كانت مسلمة جتشون مال المسلم مسلمة جتشون من سلم المسلمون من نما مسلمتون نجايا بهن من لسانه الرب سر أنا الرب قرنت إنك الرب أنا من دري ويده نم هركي دورة دي مكاغرتين ما تشوفها كان هركان كوريكا وني قدومت يؤتي نم الرب نم كروتات نم هركان نم ميدوتات عبادنا تدلا يدلين إن قدمتي وما بو أنا أرجع تشو أتي نم أوبرو وأم بافني فجأة رسول الله عليه الصلاة والسلام حديث بخاري كأبي هريرة أوديسي كيستي قياك يا مانا ما تكون رفنجد ومعه أعمال كأمثال الجبال غارة غرتي غردا الدنيا كان فكاتا جري معه صوم وصلاة وزكاة وحج وصدقة نما غرتي أعمال عبادة تباتي الفجر وقد شتم هذا حال نما كان عرب سجرون وقذف هذا كان الزنا دربته وسفك وأكل مال هذا كان هوريسانياته وسفك دم هذا كان قرتي ديغا ساغنك الدنيا تنركا وان إن بدر راندلقين انجرو وهو مؤمن يعبد الله وهو مسلم يعبد الله مسلم راه قرتي والنير ايغا سني قرتي عبادة ساتنا قودو تسينن اكا هوري فرائده كإن الرب سيكننت كإن الزنا ضربته كننت كإن ديغا غنك كننت ادو كانت ديمن كنمني قرتي إدار راقب والدرادو بندابتو سبحان الله بدين إسام هورين إنك أبو مرو عبادة إسام مرو دمتك قبلنا تشندك أنقرت عبادة لا صوم قبلنا آخر عندك الزكاة حج صدقة كم مرو دمت هكان جبر من الله مالين جرو خوان أمي هندا في رساني هرو هجنتي يا مو المنا ما هندا جبرتي برارا فرا ربي قدا جرون الدنيا تنبرت صباتي تخيست وارا تن آخراتي وري ولكبة دوا خيسا قلن خسيف مجر كنتي بي إن وري ولكبة دوا خيسا قلن خسيف مجر خنتي بي إن Namichaan kun muslim. Ayya warri idaan irratti hafe maal jedha? Yaa Rabbi, maarree wanni isaa marruu dhumattee maal isinii godha jedhaan Rabbiin subhaanahu wa ta'aala, wahuwa yaclam, haaluma fi beekun. Maal jedhaniin? Yaa Rabbi, ree akkas taate nutuma asiyaa gurdoo qabnaa, ba'aa teenna tana nurraa fuudhiti isarra nurraa kaayi jedhaniin. Bakka gartee inni duruu ibaadaa teenna akkana xifa addunyaa tanarra nu cinqi, ka inni horii keenna nyaate, ka inni cirdii teenna nyaate, ka inni maqaa nu balleesse, ka inni gartee jireenya islaama waliin qabnu nu kuti, ka inni addaan nu firfirse, yaa Rabbi, badii teenna gurdoo tana fuudhi irra kaayi. Badii akkana nama badii kutaa guutuu baatu jira. Lafumaa kaateet abboo kutaan abaluu kuni kutaa akkanaa jetta. Lafumaa kaate nama gosa namaa arrabsu jira. Maal ati nama tokko fa'a wal dhabde, shaksii tokko wal dhabdee gosa takka guutuu ta qaraa gowwaa qabdu, ta beekaa wallaalaa qabdu, ta caalimaa sheekaa mu'minni keessa jiru, gosa sammoo bar gosa gowwaa Rabbi abaaree, Rabbi si aballeessu, gosa akkanaa jettee gosuma guutuu mucaan tokko si yalaan hafne, dhiiraa dubartiin macaqa lafaa gatte. Ati gosa guutuu waliin lolle, yookaan intala isaanii takka fuuteeni wal dhabde, yookaan gurbaa isaanii tokko wal dhabde, yookaan manguddichi isaanii tokko wal didde, gosa guutuu arrabsiti. Hayyee, gosti guutuun dhuftee waa sitti himatti, akkam taata guyyaa qiyaamaa? Kutaa arrabsiti, kutaa guutuun dhufee waa sitti himata, akkam taata guyyaa qiyaamaa? Ati imaana himatta, islaama macsiyaa gosaa baatta, macsiyaa kutaa baatta. Ollaa tokko, fakkii magaalaa qubannu tana fudhadhu, South Minneapolis tana mu'mintooti qubatu islaama maaltu achi jiru ati jettee amma islaama naannoo kana jiru cufa macakka gootu taate. Okay, warri South Minneapolis qubatu cufti guyyaa qiyaamaa sitti himata, akkam taata? Northii arrabsiti, westii arrabsiti. Lafumaa kaateet biyyuma qubatu takka guutuu yookaan arrabsitu taate, guyyaa qiyaamaa biyyi sun guutuu waa sitti himatti, akkam taata? Ayna iimaanuka? Cibaadan tan ta'e meerroo? Kana jechuun hedduu ilmi islaamaa khaxararra jira, intalti islaamaa khaxararra jirti, haala hamarra jirra. Haa eegnu. Rabbi dhiban geeffatin, masjida Rabbi dhiban geeffatin, ollaa keetti dhiban geeffatin, teetiinuu baatun beeytu. Mee yaa Rabbi, gartee salaatuma raka'aa lamaa kana narraa fuudhi jedhii Rabbitti hidhame. Iimaana jechuun kana cufarraa nama tiksa. Yoo ati kana cufarraa hin tiffamin, iimanni kee diqqaa, iimanni kee irdhu, hin shakkin. San areerallee ifitti hin qabin, qulqullaa'e. Al-ikhlaas, ikhlaasa jechuun meerrooree yoo arma taate, cibaada tante yoo gosti ka waasitti himatu taate, ka kutaa waasitti himatu taate, ka ollaa waasitti himatu taate, islaamummaa zaahiraa namni tokkolleen si hin diitu. Laakiin muslima jechuun man salima almuslimuuna min lisaani wa yadi. Almuhaajir man haajara ammaa naha Allahu anhu. Dhowwamaa jechuun nama waan Rabbi irraa dhowwe guutuu irraa dhowwame. Tiffamaa jechuun nama Rabbi isa tikse. Sallaaluun kan kee dirqama. Yoo san hin laalin, gaala maansatti yoo ilmanin hoomachaa'u jedhan. Aanan gaalaa yoo gaala ilman akkaan hoomachaawa. Hoomachi kun gartee akka gartee galaana dhufee kana odoo aanan jala jiru waan gaala itti elman sana akkanatti guuta laa godhani guuta. Hayyee, atin ibaadan tantee hoomacha, yoos hoomachi bari yoo xiqqishuma aanan sun jalaa gad dabran gara inni bu'een gartu. Rabbiin subhaanahu wa ta'aalaa gartee maal jedha? Ummata gartee akkanatti shirkii waliin odoo gosa irraan qulqullaa'in, adoo warra irraan qulqullaa'in, adoo naannoo irraan qulqullaa'in, adoo inni jedhe cibaadaa godhee dhufu maal jedhe? Ka gartee shirkii waliin waa takka Rabbii waliin yoo sharraktee ka cibaadaa gootu taate, gosatee sharraktu, kutaa kee sharraktu, ilma kee sharraktu, jaartii sharraktu, Rabbi waan qabattu keessatti yoo ati Rabbiif hin qulqulleessin, maal taate cibaadan tante? Nabi Muhammadin Rabbi maal jedhe subhaanahu wa ta'aalaa? Iimanaa jechuun لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين، وهي سيد ولد آدم. لئن أشركت، يو أنت كعبادتي يكيس دلعيت عبادة دلقايو كتا تركت، عبادة دلقايو قصة تركت، عبادة دلقايو قبيلة تركت، عبادة دلقايو وقرتي أموت سيرة تركت، لا يحبطن عملك ولتكونن من الخاسرين. دلقات أنت قوتو رب بلزة ورا هونغا يتعطى رب سبحانه وتعالى، هونغو خسارة. جت شفت ويتسكر موتي سكبت لو أن لي كرة فأكون من المحسنين. أدو ديبنا تاتي ورا قاري دلقوا الراتا. لو أن الله هداني لكنت من المتقين. أدو ربنا قجل شيء قرتي ورا قرتي إيسا صدات الراتا ويت عذاب أقرت ويت ملايكان وحفوت وأرقته. كلا إنها كلمة ديبين انجرت. طب أمو ما قول قل لاي أمو ما ربي تفكني شركيك أبدو جفرة قل قل لاي أمو ما ربي تفكني يو كانوا عبادة في تدليدت ربي سبحانه وتعالى مجد. وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. وانفر أن دلقني وسان فالرب ورا ربي وإدو دار أبو بن فوتقونا إلى رب سبحانه وتعالى. نبي إبراهيم لالي أبا إسا وامي وامي وامي. فلما تبين له أنه عدو لله تبرأ منه. ويتدبين إسا قل قل له افتجارسي أبا إسا كن عدو ربي يجن تبرأ منه إرا قل قل لا يجد. اخلص عملك لله ينفعك القليل. ستين هاسا وجرا دقيتي تيناكن كان داوة جرت كنتي بي ان. قصة أنت كوغرتي بخاري كيسة جرا نما توكو رسول الله عليه الصلاة والسلام إسا شركي قبل يا رسول الله أسلم مقاتل إلا لمون إسلاما جنان إسلامي جل الرسول لدور. فأسلم شهادة قبتت وتقدم ثم قاتل وقتل. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله جل وتربه سيفي فلتين معركات سينفول بدر الدبر. فقاتل لولد كافر الدولة فانقيت ثم قتل أجف فمه وهو شباب أهل الجنة لم يسجد لله صلاة. ويتتك ربي في سجود نمسون لا حساب عليه دنياتنا راوني سقافة تكا جرت مالف. الإسلام تهدم ما قبلها. إسلام ما وان إسيد لا مراسي ليفتي قد إسلام جتشونا كس نمنو ويتربي تيمن وان ربي مليجر ما سوى الله عز وجل قوتو اتكفروا قبل يؤتي وان ربي مليجر إن كفرنا إيمانا قبض إيمانا جتشون كان موضوع إيمان الرجل موضوع إسلام الرجل. اخلص عملك ينفعك القليل جلاله. دلقات أن تقول قل ليسي وما دق الصفية. إذا كثرت العمل دلقاه الدمست مع الشرك مع الاختلاط وانا اداتي تدبر ايوه دلقاه الدمست لا ينفعك سنفيد وانت في خسارة وندامة في الدنيا والآخرة. دلايد سينفنه اتسن اورلي اكا قرتي ربي سبحانه وتعالى ورا دبرتيه الدوفو الانجل نمتشان دبرتي لما افسدي فولد تكملي تكقوبان قبو intalti tun qabattee jaarsan barbaadanne dhabdee jaarsan barbaadanne qabattee jaarsa waliin hin jiraanne hedduu tana wanni taati mire rabbiin maal jedheen fatadharuuhaa kalmucallaqaa jedhe akka waan muka fannisanii biraa deemanii gootanii jedhe mucallaqaan godhinaa jiruu teessan ifaa jee isinit hin hafne aakhiraa ittiin oolle maal faayidan keessan mal faayida yaa tura mal faayida. رسول الله عليه الصلاة والسلام سعد maal jedheen أهكذا تورد الإبل يا سعد أكن قال لي بشانه يديرين مثال يا إخواني أكنت تفول ربي لك وديمنا ودو عبادة إن قل كل انتين ودو إيمانك إن قل كل انتين ودو أرجعته ماكينة لكافور يوجارتين سينجو لكافوت أدو علمك أنك أرمسين سينجو أرمسين إن من أزواجكم جل ربي إن بعض أزواجكم قرين دبرتي تيسانيتي فأولادكم إلمان تيسان عدو لكم تلاتا تيسان جد جارتين شر النما أجج علم شر النما أجج عدوي لا أرى لوني سكولا لا فوري قربان سنجر قباتي فورو أبو نوش الله ربي قافتا مي أنبو كسما قلتي كإيمانا كان نولي كيف فدو يران قباتي منو ملي كيف فتك قالوا جارتي أكسيتي إلما أكسيتي عدوي لا قبريكم أصلا سيد تقافة مدته guyyaa san hin jettu jaartii tiyyaatti itti na erge ilma kiyyaatti itti na ergeen hin jirtu. إخواني إيمان جتشون واللفت يزيد وينقص إن إذا عمل لي أكا قرتي برين نما هرتو كانت أكا قامني نما قبتي والنجر كانت وانقبتو إيمان جتشون يزيد بالطاعة عبادة خيرا إخلاصا إذا أم وينقص إن الرت بالمعصية معصية الرت دوبا عبادة جتشون إيمان جتشون أكس وانك وان إرأت اللي وان ماينسي تو وان أوفري تو يرو إني ماينس تاي مالي ماينس تاي بيكو قودا مالي نرأتي يرو إني دامي مالي ندامي. السلام عليكم ورحمة الله وبركاته فول قل قل إنما سلامة قيوتي تإيمان إدعامه وهي من العبادة. يو كان جواب ردك الندف وعليكم السلام ورحمة الله وبركاته خير الإخلاص إني دعم فولم هما تكون ملالتنا إسلام السر عرفة شر دليد إن الرات ينقص وان جبابدو وان كلمة جبابدو الاتسين وان كلمة جبابدو كيسابهن نمن وان غريوت جدنين يو أكنت الرب مسنون بيكو سنجرا يوفد وهذا كلمة الكفر رب مسنون بيكو زمانتكو نمن وهي قصة أنا أوديش بيا سومالية تنتجرا نمن مرو دينا الربسة دينا فوالد الربسة إيجاسي دينا الربسة موتمان لويتي نما دينا الربسين هداني هدانين وريا كالربسة الأول سن أكس قولي أكس جريني كالربسة الأول سن أكس جريني أكس ناتا جران دينا بيتي ربي هاقوبو سنجر أني بردوران دينا بيتي ربي هاقوبو دينا هادتي ربي هاقوبو ولنجران كأبارو الأول سن كالربسة الأول سن قبيتي جتش موتم ما كان كينا ينبر جتش ما يفيد ديبي الله معصومة ديبي الله أكس ناتا جران جران دوب كلمان أتن ظاهرة وابلس واني مثالك أنا فورا كناية وابلس بدين بدي ولا شك في ذلك. هذا ما تيسر إراد وعان الله على قوله واستغفر الله العلي العظيم. إن شاء الله تعالى هذا نقرتي واني ربي إنه لافسه موضوع جبابا إيمانا في قرتي مسلم ما كان كيستي. والسلام عليكم ورحمة الله وبركاته وإلى لقاء آخر. ستين هاسا وجرا دقيتي تيناكن كان داوة جرت كنت بي إن ولوالدينا واغفر لنا ولوالدينا واغفر لنا ولوالدينا لك ميدمك ما قبل قدتا فقوب النجر غاري جر سيتا يو شيطانا ملي النجر جيتا لا لا قرآن بنا ربي تدبتا نقبر جدي إيقس وان أبوتا وان إني نون جدي سلا اتجرتا إسمو كبيرا قبرو بياغلتا halkanii fi guyyaa eenyutti iyyita halka gurdii eenyu gubbaata abbulta miiflaali abboo karaa keessa jirta lakki obboleessoo booda hin gaabbita karaa keessa hin jirtu bakka malee jirta sila haadhaaf abbaa kan kee maa tuffatta jara gooftaa keetii maaf gadi aansita ufii gaarii taatee jara maaf hokkifta jara waa dubbata maaliif cal'aa jettaan maaliif ijaamtuun fuula jara laalta على كيس ديمتي في ربر بعدتا جرب لا نبو أتي كوفت بولتا دعاي فرشوف مودفع ديمتا جرسي خجلتو على باتك قدا ودو كنت اللي إنو دربتا سنو هنجارتو قلبي هنجبتا وربي سينجدي ما أكنا أجبتا جركنا تلو ربي هنجالتا أكنا جراني نبي رحمتا وانجر جبني جب جرا غوفتا وانجر جالتا ربي هنجالتا واغفر لنا ولوالدينا الله الله رب العالمين واغفر لنا ولوالدينا واغفر لنا ولوالدينا واغفر لنا ولوالدينا نوم كان فوان فتي وجدت جاء جهنم.